إتو قف بلو الرأي من يخرى متيو واي دكتوري قالي حيماتني حما على بجخر دايا أجو خدحان زتخالنا خنقبرينا قالكم كتحاويا كم زغيركم أي تجنقوا دكتور قالك بربجها كابسو كل حدي زبالة صحاكي مالو يلوم ناينا دبخا مزينا الرأينا غدم هدبلو إتي زلو تقم قلتو لي مني موسم كذا قالي فيبان الرأي فيبان قالي كمي زقبرك زلو كل نقر يزا قالي أجوهي أي تفرحي أبز خسارين عنكاريتين كم زسكز مسل حبيت له أكلاتي كله خبيد خامي قبر لي ميزاني قديلو حسب كا إذا عزمك أنزاي قبر لي الرأي كم عاشي زملكتات ترايو أبوا حابياتنا يعني رامبر المخلطور حبي لسه يخوني بجخا دكتور قولنا فوصلنا الرأي فيبان حجي حفشاو مرمرة خنقبرلكينا إتي تقم مسرانا يوخا كتحاويخي الرأي دو هراي نسخت رأي تجنغي لعلو كل حمام زخونكا جنكتي سلازي أجوخو تسفاق باري نسخم كا أتسنان عوابر تعوانبر كم زغيركم أبقرمي أي تبكيو أي تجنغو نسخم يخوم حجي تقان حايلن تخونوا قالي انتاي دي حامي ما دكتور بجخ عندنا قرنا هدبلو زي فواس نقر يلن قالكم أبزي حكمنا قرب كدك أسيا دكتور نقرنا عنده بجخ تشغلنا كوين نزلنا ناي قالكم حمام كانسر كوين تسانيحو واي قالي اوي قالي إتي حمام ناب كل أكلات فحيلي زكالنا كم مقبار يكونك أرزنينا واي انت دكتور انتاي دا تقبره هجي نحنا زكالنا غيرناينا إتي حمام قنا نابز عابي ترزي باتي حزلو قالكم كندينا كيت حلفة قالكم حياليا نساون قدي أغيرايا كابزيز ماتنا إكزابير ترايو نزين تريفنا أزلوا معالتات نفاس كتوسدنا نابز بقبوتا زاوروا في بنقولي يحشك دولو كم يالخي أبويا دي بوزو حيتي تشنقو واي تبكيو بزي شجر سقم زعبي سبيلن كله خانة صبونايو إذا بهير فقادن تراخوينو كحوية أنت نبياتي إذا قول عسي قرباي حشان أبيك حشايلكيو إزقابي هردا يسهل اللامبر ما يتقلوتك فتين كدو ما كله فتيني ايه قالي زي بزحكو حكمنا هايلن ما جلت وسيديا بدحرية خا حدا كانسر زفوس باسترال ليلو منس وسيديا نيري انت تمثل الليلة خا سبعي كي نقول كنا حادة أنقلاي وسيديا نيري نابزيعته هو دلني بس ما آب أنت نبياتي أنت داور يدك 5 قبري زي نبور اندعي بجاخي زقوران دي تقفيني عقل صباتي خبراي دحن حجي زحالف حليفي حجي تراي نقوالك حزنيا أنا ما يصلوت نغيد أو أخا مسابات نفسه مسترخبكي كله زقابركيو تنقريهم اوي انت اخبلون بجاخي بعليك وارد أما قوالك مس أندو يحش حراي بلهن الدالو حزنا يا خنكيد وإذا قال تقاقي خندي خدا لعلو خلو كتقابريو زلكي أبصراح إكزابيهر مأماني
ኣብ ወንጌለ ማቴዎስ ምዕራፍ 8 ዝርከብ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዝገበሮ ተኣምራት ኣለዉ። ሓደ ሓለቓ ሜቲ ናብኡ መጺኡ ጎይታይ ቆልዓይ መጻጉዕ ሓሚሙ ኣብ ገዛይ ወዲቑ ብዙሕ ይኹን ዘሎ እናበለ ለመኖ። ጎይታ ድማ እነኹ መጺአ ከሕውዮ እየ በሎ። ብድሕሪኡ ተሓለቓ ሜቲ ከምዚ ኢሉ መለሰሉ፣ ጎይታይ ኣነ ንስኻ ናብ ቤተይ ክትኣቱ ይበቅዕን እሞ ሓንቲ ቓል ጥራይ ደኣ በል፣ ቆልዓይ ድማ ይሓዊ። ኣነኻ ኣብ ትሕቲ መላኺ ዝግዛእ ብትሕተይ እውን ጭፍራ ዘሎኒ ሰብ እየ። ነዚ ኪድብሎ ይኸይድ፣ ንሓደ ካልእ ኸዓ ንዓይብሎ ይመጽእ። ንባርያይ እውን እዚ ግበር ኢለ ይእዝዝ። ስለዚ ናብ ቤተይ ክትኣቱ ኣነ ይበቅዕን እየ፣ ሓንቲ ቓል ጥራይ ደኣ በል በሎ። ቁፅሪ 1 ሕቶ ክንጅምር ኢና። ናብ ህፃን ሳሙኤል። እግዚአብሔር ንህፃናት ስለምንታይ የፍቅሮም? ሀ ንጹሃት ስለ ዝኾኑ፣ ለ ሓጢአት ስለ ዘይፈልጡ፣ መ ንኣምላኽ ብምሉእ ልቦም ስለ ዘፍቅርዎ፣ ሐ ኩሉ መልሲ። ሐ ኩሉ መልሲ። ቃለ ሕይወት የስማዓልና ምሉእ መልሲ። ሕራይ ሕጂ ናብ ተወዳደሪት ህፃን ፌበን ክንቅጽል። ካህን ዘካርያስን ቅድስቲ ኤልሳቤጥን ንመን ወለዱ? ሀ ንወንጌላዊ ዮሐንስ፣ ለ ንዮሐንስ መጥምቅ፣ መ ንያዕቆብ፣ ሐ ንጴጥሮስ። ለዮሐንስ መጥምቅ። ቃለ ሕይወት የስማዓልና ምሉእ መልሲ። ክልቲኦም 4 ነጥቢ ረኺቦም ኣለዉ። ሕራይ ናብ ካልኣይ ሕቶ ክንቅጽል ኢና። ናብ ህፃን ሳሙኤል። ኣቦኣን ኣዲኣን ነዴና ቅድስቲ ድንግል ማርያም መነመን ይበሃሉ? ሀ ያዕቆብን ራሄልን፣ ለ ኣዳምን ሄዋንን፣ ሐ አብርሃምን ሳራን፣ መ ኢያቄምን ሃናን። መ ኢያቄምን ሃናን። ምሉእ መልሲ። ቃለ ሕይወት የስማዓልና። ኣዴና ቅድስቲ ድንግል ማርያም ጓል ክንደይ ዓመት እንከላ ስድራኣ ናብ ቤተ መቕደስ ወሰድዋ? ሀ ጓል 2 ዓመት፣ ለ ጓል 3 ዓመት፣ ሐ ጓል 4 ዓመት፣ መ ጓል 7 ዓመት። ለ ጓል 3 ዓመት። እግዚአብሔር ጸጉ የብዝሓልኩም ምሉእ መልሲ። ንኩላትኩም ትከታተሉ ዘለኹም ህፃናት ከምዚ እዞም ህፃናት ዝመለስዎን መልሲን ተመሊስኩም ቅኑዕ ዓምጢኹም ኣለኹም። እግዚአብሔር ጸጉ የብዝሓልኩም። አሜን። ሓንቲ ታሪኽ ኣላ ከዘንትወልኩም። ሓደ ገዳማዊ ኣቦ ወትሩ ጸሎት ይገብር እሞ እዚ ኩሉ ዓመታት ጸልየ ጸሎተይ እንታይ ኮይኑ እግዚአብሔር ዘይሰምዓነ ብምባል የማርር ነበረ። እግዚአብሔር ክምህሮ ስለ ዝደለየ ናብ ሓደ ቅዱስ ንጉስ ይሰዶ። ናብቲ ንጉስ ምስ ከደ እቲ ኩሉ ጉዳዩ ምስ ሰምዖ ከዓ ኣብ ፈተና ይእትዎ። በሎ ድማ ኣቡነ ዘበሰማያት በለለ ኢልዎ። ክሳዕ መወዳእታኣ እንተወዲእኻያ ፈረስ ክህበካ እየ በሎ። እቲ ኣቦ ድማ ጸሎት እናገበረ እንከሎ ኣብ መንጎ ጸሎቱ ደው ብምባል እታ ፈረስከ ምስ ክሮሻኣ ድያ ብምባል ንንጉስ ሓተቶ። እቲ ንጉስ ድማ እታ ጸገሙ ተረዲዩ ኣቦ ኣብ መንጎ ጸሎትካ ካልእ ሓሳባት ኮነ ዘረባ ኣይፍቀድን እዩ። ብተመስጦ ናብ እግዚአብሔር ክንጽሊ ዝግባአና፣ ንጸሎትካ ከዓ እግዚአብሔር ክሰምዓካ እዩ በሎ።
بزون عابت مرت تقبلو كده قوم أون قويتا كم زكبلي مهرنا أفتنا كيتا أتوس نقوحن تسأليون بلنا دليتنا زبالة دما بتصولات لمانون مسناي مسقانا أب أملاخي فلت انبر بقالو كوا ايتجنقونا بلا منغستون تدكون رخيبنا اتي كله هو سخنا مخانو اتي امونك الأملاخي زنقرنا نحد حدنا بتصولاتنا تدقاقفنا أفغري كنبر انبر صرفن قيقان كاب أفنا كينا وزي يززنا بتسفا كنحقوس بتسابا كنعقس تصولات كنزوتر دليت اكزابيهر يمو بتمسطو خنصلا اللونا مخنياتو ጸሎት ጻድቅ ብግብራ ብዙሕ ስለ ተስልጥ ፕሮሰስ ናይ ወጻኢ ዘይኮነ ፕሮሰስ ናይ መንግስተ ሰማያት እናሓሰብና ንጸሊ ብዛዕባ ጸሎት ካብ መጽሐፍ ቅዱስ ተዛሪብና እውን ኣይንውድኦን ኢና እሞ በዚአን ቃላት ግና ስድራ ቤት እግዚአብሔር ንኹን ስለዚ ኣቦይ እግዚአብሔር ጸሎትካ ክሰምዓካ እንተደሊኻ ከየቋረጽካ ብተመስጦ ኸዘብጽሐለካ እግዚአብሔርካ እቲ ዝደለኻዮ ኩሉ ክህበካ እዩ واي لومي عباي تمرت تماهيرة أنا ندي دا تجمع نايز